السلام عليڪم اڄ جو موضوع سائين جي ساراهه، حمد، آهي. حمد جي معنيٰ آهي الله سائين جي ساراهه ۽ تعريف جڏهن اسين الله پاڪ جي وڏائي، مهرباني ۽ نعمتن جي ساراهه ڪريون ٿا ته ان کي حمد چئبو آهي. هاڻي آئون حمد جا شعر پڙهي پوء انهن جي وضاحت ڪندس. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا، اڳيان تنهنجي سر پڻ نمايون سدا. هن شعر ۾ شاعر چوي ٿو ته اسان کي هميشه پنهنجي مالڪ يعني ڪي الله سائين جي تعريف ڪرڻ گهرجي، اسان کي پنهنجو سر صرف ان جي اڳيان جهڪائڻ گهرجي ڇو ته اهو ئي اسان جو مالڪ آهي. اپايو جنهن آهي سارو جهان، ڪيو آهي پيدا زمين آسمان. هن شعر ۾ شاهه چوي ٿو ته هي سڄو جهان، هي زمين ۽ مٿي آسماني آسمان سڀ ڪجهه الله تعاليٰ ئي پيدا ڪيا آهن ڇو ته ان کان سواء ڪو به اسان جو مالڪ نه آهي. پکي جيت ماڻهو ميرون بيشمار، سج ۽ چنڊ تارا هزارين هزار. هن شعر ۾ شاعر چوي ٿو ته رڳو انسان ئي نه پر آسمان ۾ اڏندڙ پکي، زمين تي رهندڙ جان جيت ۽ جهنگل ۾ رهندڙ جهنگلي جانور ۽ آسمان تي چمڪندڙ سج، چنڊ ۽ بي انتها تارا اهي سڀ الله تعاليٰ جي قدرت جون نشانيون آهن. هوا، باهه، پاڻي ضروري شيون، اپايون اٿس جي ملن بي ملهيون. هن شعر ۾ شاعر چوي ٿو ته زندگيء لاء سڀ کان وڌيڪ ضروري شيون جيئن ساهه کڻڻ لاء هوا، اڃ مٽائڻ جي لاء پاڻي، بک مٽائڻ جي لاء کاڌو، اهي ۽ ضرورتن لاء باهه، اهي سڀ الله سائين اسان کي بي مليون، بي مليون معنيٰ مفت ۾، عطا ڪيون آهن، جن جي قيمت اسان ادا نٿا ڪري سگهون. وڏائيء سندس جا وڏا ٿيا بيان، نه طاقت رکي ٿي اسان جي زبان. هن شعر ۾ شاهه چوي ٿو ته الله سائين جي وڏائي، صفتون، ايتريون ته گهڻيون آهن جو اسان جي زبان ۾ اها طاقت ئي ناهي جو اسين سندس مڪمل تعريف بيان ڪري سگهون. اسان کي ڏئي شال سگهه سو ڌڻي، ڪريون يادگيري سندس تان گهڻي. هن شعر ۾ شاعر دعا گهري ٿو ته اي الله سائين اسان کي ايتري ته همت ۽ طاقت ڏي جو اسين ڪڏهن به توکي نه وساريون ۽ هر وقت تنهنجي اسان جي دلين ۾ هميشه ياد رهي. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا. اڳيان تنهنجي سر پڻ نمايون سدا. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا. اڳيان تنهنجي سر پڻ نمايون سدا. اپايو جنهن آهي سارو جهان، ڪيو آهي پيدا زمين آسمان. اپايو جني آهي سارو جهان، ڪيو آهي پيدا زمين آسمان. پکي جيت ماڻهو مرون بيشمار، سج چنڊ تارا هزارين هزار. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا، اڳيان تنهنجي سر پڻ نمايون سدا. هوا، باهه، پاڻي ضروري شيون، اپايون اٿس جي ملن بي ملهيون. هوا، باهه، پاڻي ضروري شيون، اپايون اٿس جي ملن بي ملهيون. وڏائيء سندس جا وڏا ٿيا بيان، نه طاقت رکي ٿي اسان جي زبان. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا. اڳيان تنهن جي سر پڻ نمايون سدا. اسان کي ڏي شال سگهه سو ڌڻي. ڪريون يادگيري سندس تان گهڻي. اسان کي ڏي شال سگهه سو ڌڻي. ڪريون يادگيري سندس تان گهڻي. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا. اڳيان تنهن جي سر پڻ نمايون سدا. ڌڻيء جا اسين گيت ڳايون سدا. اڳيان تنهن جي سر پڻ نمايون سدا.